غادي نشرحو اليوم درس جديد بالنسبة للبكالوريا علوم اللي هو سويت متتاليات. غادي نشوفو سويت أريتميتيك وسويت جيومتريك، المتتاليات الحسابية والمتتاليات الهندسية. بالنسبة للديفينيسيون ديال سويت أريتميتيك، سويت ديال الأريتميتيك الديفينيسيون ديالها كتكتب على الشكل التالي: s'écrit sous la forme suivante: UN plus 1 égale UN plus L, raison R. بالنسبة للسويت جيومتريك دو raison كولون، UN plus 1 égale كولون fois UN. terme بالنسبة للترم جينيرال s'écrit sous la forme suivante ديال la suite arithmétique de la raison R: UN égale UP plus entre parenthèses N ou bien facteur N moins P facteur de R. Suite géométrique de raison Coulomb: UN égale UP fois Coulomb à la puissance N moins P. بالنسبة la somme de termes consécutifs كتكتب على الشكل التالي: UP plus إلى آخره plus UN égale N moins P plus 1 facteur de UP plus UN sur 2. La somme de termes générales de la suite arithmétique. La suite géométrique s'écrit sous la forme suivante: UP plus UN égale UP fois Coulomb à la puissance N moins P plus 1 moins L تحت sur Coulomb moins 1. بالنسبة واحد ديال لا تيرم ديال سوا A B C 3 termes consécutifs يعني متتابعة. إلا كان 2 fois AB fois B 2 fois B égale A plus C fois la suite arithmétique. بالنسبة للسويت جيومتريك B au carré égale A fois C. هذا هما الطابلو ديجا قريناه اللي قريتوه في السيزيام، يعني هذا غير سميتلو غير تذكير. بالنسبة للسويت ماجوري إلى سويت مينوري، المتتالية المكبورة والمتتالية المصغورة. وبوغني كاين بوغني هي المحدودة. دونك سوا ان سويت نيميريك soit une suite numérique majorée par un nombre réel M si seulement c'est équivalent هي si seulement c'est اللي قريتو في اللوجيك quel que soit n appartient à n UN supérieur ou égal à M donc UN supérieur ou égal à M. دونك هنايا لا سويت ديالنا ماجوري باغ ام. بالنسبه للمينوري كتكون UN supérieur à M. هنا الفوق كيكون UN inférieur à M، يعني كيكون M supérieur à UN. هذا هو الفرق بيناتهم، كتكون ماجوري يعني M كيكون عندها الأكبر، بالنسبة ل UN كتكون بالنسبة ل M صغيرة كيكون عندها الأصغر باش كتكون مينوري. دونك بوغني كتكون ماجوري و مينوري، هنا باش كتكون بوغني. بالنسبة للمونوتونية ديال لا سويت، يعني الرتابة ديال لا سويت ديال المتتالية. لا سويت نيميريك عندنا واحد لا سويت نيميريك إلا كانت كرواسون سي سولمون سي كيلكو سوا ان ابارتيان ان UN plus 1 supérieur ou égal à UN. إلا كانت ديكرواسون كتكون انفيرس UN plus 1 inférieur à UN. إلا كانت كونستانت ليغاليتي. بالنسبة للليميت ديال لا سويت n à la puissance alpha avec alpha bien-il que alpha appartienne à l'ensemble irrationnel non nul. Donc alpha إلا كانت inférieur à 0 limite ديالها n à la puissance alpha égale à 0. إلا كانت alpha supérieur à 0 donc n à la puissance alpha égale plus l'infini. Limite ديال la suite إلا كانت géométrique que l'on à la puissance n avec que appartient à R, il y a l'ensemble réel. Donc que l'on inférieur égal à moins 1, donc n'admet pas de limite. Il y a qu'un colon entre moins 1 يعني borné entre moins 1 et 1, donc colon à la puissance n égale à 0. Il y a qu'un colon égal à 1, c'est évidemment colon يعني 1 à la puissance n égale à 1, donc il y a qu'un colon le quatrième cas colon supérieur à 1, donc colon à la puissance n limite ديالها n tend vers plus l'infini égale à plus l'infini. Les critiques de convergence. Les critiques de convergence d'un suite. Toute suite croissante et majorée est convergente. Toute suite croissante جميع المتتاليات مكبورة كتكون مكبورة
مكبورة وتزايدية كتكون كونفيرج تو تسويت ديكرواسونت مينوري تو تسويت ديكرواسون كتكون مينوري ماشي ديكرواسونت ماجوري ديكرواسونت مينوري اي كونفيرج دونك كونفيرج يعني عندها ليميت هذا هو واش كيقصدو بالكونفيرج سيتادير عندنا يو ان موان ال انفيريور ا ان دونك ليميت ديال في ان ايكال ا زيرو ليميت ديال في ان ايكال ا زيرو دونك يو ان كونفيرج فيغ ال إلا كان عندنا يو ان اونتر في ان يدول في ان عندنا في ان كونفيرج لا ليميت ديالها فيغ ال ودول في ان كونفيرج فيغ ال ايفيدامون راه يو ان غتكون في الوسط كونفيرج فيغ ال هادو هما لي كريتير اللي عندنا إلا كان عندنا يو ان سوبيريور ا في ان وعندنا في ان كونفيرج فيغ بليس لانفيني ايفيدامون لان يو ان اكبر على في ان و في ان بليس لانفيني واش غتكون يو ان سي ايفيدامون غتكون بليس لانفيني لان اكبر منها هذيك بليس لانفيني كاين شي حاجه اللي اكبر من بليس لانفيني ما غاديش تكون اكبر من فين غادي تكون شي حاجه اكبر من بليس لانفيني الا كان عندنا يو ان انفيريور او ايكال ا في ان موال لانفيني في ان موال لانفيني وهذيك صغيره منها يو ان اش غتكون حتى هي دونك موال لانفيني كاين شي حاجه اللي صغيره من موال لانفيني هادو هما لي كريتيك اللي عندنا la suite de type Vn égale la fonction un. Donc si une fonction converge, troisième converge, de la limite L, si la fonction est continue en L, alors la suite Vn définit en Vn égale f un converge la limite Fl. Et là, هاد لا سويت كونفيرج اولا كونفيرج قبل ما تكون كونفيرج خصنا تكون عندنا جوج شروط الشرط الاول كي تكون عندنا كرواسونت ماجوري يعني كونفيرج ولا ديكرواسونت مينوري كونفيرج حنا عندنا لا سويت كونفيرج دونك لا كونفيرجونت جايه من ديكرواسونت و كرواسونت ماجوري مينوري دونك ان لا ليميت ديالها لا ليميت ديال لا كونفيرجونت ليميت ديالها اف دونك اف اي كونتيني اون ال alors la suite fn est définie يعني معرفة vn égale f de un converge vers la limite ديالها fl غادي نحسبوها في la fonction fl غادي نحسبوها في la fonction suite de type un plus 1 égale f de un alors soit un est suite numérique définie u0 égale à a un égale f de un tel que n appartient à l'ensemble entier ou f une fonction si f une fonction continue sur un intervalle la fonction i appartient ou bien inclus dans i a appartient à i est convergente alors il y a ثلاثة شروط if continue sur un intervalle i et l'image de l'intervalle i inclus dans l'intervalle i et a appartient à l'intervalle i et converge alors la limite L de la suite u1 et la solution de l'équation f li x égale à x ou bien f li a égale à a